بسم اللہ الرحمن الرحیم۔ اول کہ پتر ءِ سرا نشت ئے، دمال ءِ پڑا، پیرانی پیرے پڑا نشت ئے۔ اول پتر ءِ سازا بجاں۔ پتر ءِ سازا 10، 20 دقیقہ جت ئے، جت ئے، پدا ہما شیک بوسوچا کاری۔ بوسوچا کاری سازیانی کرا۔ ہمدا سازیاں کمکے داراں سازانا۔ 5 دقیقہ بعد پدا شروع کناں۔ پیرے مریدا چی گرنتی۔ پیرے مریدا گی، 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 پدا مرشد میرا سچا۔ ڈی، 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 ہمے سازا گی۔ اشیا چے بعد، اشیا چے بعد ہمے بابا پرید ساز کئے۔ بابا پرید ساز ءَ جان جات ءَ حد یک ساعتے، 2 ساعت، پدا دگہ سازے کئیت۔ ٹی ڈی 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 ڈا۔ ہمے سید ساز۔ رکل شاہ۔ ہاں۔ ہاں، صحیح، ہاں۔ ہمے ساز ءَ گی۔ اشی ءَ جنان کن، جنان کن، جنان کن، جنان کن، جنان کن، 3 کلاک، 3 ساعت۔ 3 ساعت داری، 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 تاں کہ دگہ سازے گی۔ دگہ سازے جان، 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 پدا بند کناں۔ آپ ٹیم کناں، وپا کناں، دم کناں۔ چاہے آپے وراں۔ آئی ءَ چے بعد گڑا ڈنی سازان گرنتیں۔ جنگل ءَ۔ جی اے شاہ، او بابا فرید، نزاناں چے، سخی ڈاٹار، بھوان شاہ، ایدگر، آدگران، آدگران، انچو جنان کن، جنان کن، جنان آخریا نوں ملا بانگ کہ نزدیک بی، کلشہ شروع کناں۔ کلشہ، کلشہ چے بعد مرحبا، مرحبا بعد السلام علیکم بس۔ ہمے بو۔ ہاں، بلے۔ اول وجہ گوشدارے، پیرے پترے ساز لگگ ءَ انت۔ ایشرا گوشاں پیرے پتر، پتر ساز انت۔ جنین انو شمارا گوشدارگ ءَ انت۔